شما از بیماری‌های دل، گرده، معده، اینچنین از پروستات، داغ‌های روی اذیت می‌کشید، پس به شرکت شفافرما مراجعت نمایید و اینچنین می‌تواند که هجامه بیپل را از شرکت شفافرما به دست آورد. بعد یک پارچه سرود پیشنهاد می‌کنم تا انا همان مردمی که شما را نشناختند و بشناسند و به یاد بیارند. سلامت باشید. چرا نه؟ من تشنه لبو آب ز جوی می‌گذرد یارمه. کشش دارد به انا همین شادروان میگه نرو و کمک درباره انا همین معلومات میدادید که شما کدام سالها شاگرد آن کس بودید و بعد پیش از و بس کردید که بعد از دست دادن استاد بس کردید. هم کسی که با تو همکاری میکنه یا که از تو با تو کمک میکنن اون کمک و اون همکاری به جواب نیستن. رفتم راستی گپ همونجا در کت شادروان نگینه را و نشستگی بودم. خیلی من خوردکه بودم اون زمان. بعد همون پس کت از این پر نگاه میکنم از اون پر نگاه میکنم. بعدا اپا فکر کردن که من یکم همون مهمان یا که یکم کارکنی همون خاندان هستم. گفتم از خونه میبرامدم مادرم رو میگفتم که من با مکتب میروم. میگفتم به خونه پا میرفتم. این چه بیو هم یک چونینگ من گفتم نه با چای بیار. من خودم همسایگی در زندگی که میکردم مایلش گفتم از شادی رفتم و یک نبوچه چه گفتم برای پیشی اپا من برم. بعد برد از این سبب دیگر چیزها خواستم من نکردم. سلام. خود حرف نزدید شما اولاد هستید یا اینکه نه؟ رحمت سلامت. یک دست گلم در ره فیض آباده های فیض آباده جان مرغی دلی من همیشه در فریاده. دوستانی عزیز همه شما میدونید که ما با شرکت جورابک قریب 2 سال است که همکاری داریم. همون نفرانی که از گرنس میگذرن تا گرنس رفته میآیند همه شما رو با دکومنت ها یعنی که آن نفرانی که میخوان با ماشین های زمانوی روند اکا جورابک برای همه شما کمک میکند. رقم هایش نست نویسید زنگ بزنید معلومات بیشتر را از خودشان گیرید. مرحمت. سلام بازم سلام دوستان عزیز و مخلصان گرامی. باوری دارم که همه شما خوب هستید سلامت هستید. امروز در برنامه یکی از سراینده های به نهایت آوازی فارم دارد، چهره زیبا دارد که باور میکنید مخلصان زیاد داشت. شاگرد شادروان نگینه رهوپا می باشد. غیر از این شاگرد لاله عزیزова است. به نهایت مخلصان زیاد داشت ولی با امر تقدیر و با کمتر انا همان مشکلات های زندگی 6 سال از روی صحنه دور بود، خاموش بود و امروز روی صحنه برآمده است، نزد مخلصان خود برگشته است، با انا همون سرودهای نو، کلیپ های نو نزد مخلصانش برگشتش را خوش آمدید میگه. تشکر زیاد. اولا سلامی خود را به تمامی مخلصان فرهناز لایف میرسونم و به مخلصانی که بیشتر مرا گوش میکردن تماشا میکردن و آن کسا سلامی خود را میرسونم. زنده و سلامت باشد. تشکر زیاد. مدینه جان، من شما را سالهایی که من خودتر بودم به نهایت شما را تماشا میکردم، گوش میکردم. آواز شما آنقدر با انا همان شادروان نگینه را و مانندی دارد که کس گوش میکند فکر میکند که از نو انا همان شادروان زنده گشتند و خودشان میسرایند. و اینقدر خاموشی ها سبب چی بود؟ تشکر زیاد. سبب در زندگی اگر خطا نکنم من به کسب خود را دوست می داشتم. در اوله همه اوله زید بودن، پدرم هم زید بود، مادرم هم. نیکی من تلاش کردم که به همین جدا پیشروی کنم، موفق شوم. از بس که ما در اوله همه دختر هستیم، من فرزندی خردی هستم. پدرم سال 2021 وفات کردن. از همین سبب من خود را کمتر از سنت دور کردم. طولی 1 سال میشد این زمان در فیلارمونی دولتی به نام اکاشری جورایف در انسامبل سامان کار و فعالیت کرده استادم. میخواهم که همین هنری که داشتم باز با ایجادیات برگردم. سلامت باشد. چگونه است بعد از خاموشی های زیاد دوباره برگشتن؟ خیلی دشوار است. امروز من فکر میکنم که سالهای قبلا که من برآمد میکردم ایجادیات خود رو پیش میبردم اون وقتا دیگر بود. آن وقتا با کمی
сабуктар буд. بله. аз бас ки ҳозир сомонаҳои иҷтимоӣ зиёд шудан, ютуб яъне инстаграм инҳо барои баромадан ва шинохта шудани ҳунарманд хеле душвор аст. ман худам шахсан ҳамин фикр мекунам, дигар ҳунармандонро намедонам. برای که اون وقت ما وقتی در کمیته تلویزیون و رادیو در انسامبل دریا کار و فعالیت میکردم، از آنجا از شبکه‌ها مکتوب روان میکردن که ما رو با سیامکو دعوت میکردن. ما وقت نمیافتیم واسه بعضا برنامه‌ها در اشتراک کنیم چرا بینیودا عین زمان حاضر همه سامانه‌های سایت‌ها بسیار شده است که دشوار است. بعد خودی منم آزی اون قدر فهمیش ندارم. مدینه جان، بسیاری از مخلصان شاید بسیاری از نفرانی که شاید حاضر شما را دیده استفاده بشن حیران شوند. بسیارشون زیادشون نشناسن، زیادشون از خاطر برآمده باشن. چرا؟ به خاطر که امروز هر یک سراینده برآمده است، هر یک حافظه ها پای در هم یاش هر گونه هست، شاید فراموش کرده باشن. بیاید یک پارچه سرود پیشنهاد میکنم تا انا همان مردمی که شما را نشناختند و بشناسند و به یاد بیارن. سلامت باشید. چرا نه؟ من تشنه لبو آب ز جوی میگذرد یارمه، ای یار بسری جوی صبور میگذرد جانمه، ای یار بسری جوی صبور میگذرد جانمه، به تو بگذشت نیمی عمرم ای یار جانمه، به تو بگذشت نیمی عمرم ای یار جانمه، نیمی دیگرش در غم تو میگذرد یارمه، نیمی دیگرش در غم تو میگذرد جانمه. یک جهان تشکر زیاد. در حقیقت آن نفره که استعداد دارد، آن همون استعداد خدادادی دارد، آواز خدادادی دارد، معلوم است. تشکر زیاد. آن قدر با آن همون آواز فرام و با آن همون چون میگن آزادی خواندید که من راحت کردم. تشکر زیاد می‌کنم. دارم خیلی میگن که هنرمند صنعتکار سه نمود میشود. بله. یک نمودش مجبورن، بله. یک نمودش مهنت زیاد، یک نمودش خدا داد. چیزی که خدا داده است بله. او از قلب و از وجود میبراید. این جای مجبورش و جای ساخته کارش نیست. بله. تشکر زیاد. خیال میکنم که در خون من هست. زنده باشن. آواز شما کشش دارد با آن همین شادروان میگن را و کم که درباره آن همین معلومات میدادید که شما کدام سالها شاگرد آن کس بودید و بعد پیش از بس کردید که بعد از دست دادن استاد بس کردید. قصه دراز است. من بیشتر سالهای اول وقتی در کنسرواتوار داخل شدم و همین کار رو پیش می بردم، در کورس یکم میخوندم، برنامه سفینه همین سوالا رو به من پیشنهاد کرده بودن. اگر تماشا کنید در همین سایت هست بگمونم. خیلی گویم وقتی که من خورد بودم در مکتب میانه میخوندم، استاد شادروان نگینه به همسایگی ما با توی دعوت شدن. اونجا هنرنمایی میکردن از عائله ما خیلی گفتم دختر بسیار بودیم، گفتن همون ایدئالی که تو میگویی اپای نگینه در خانه تاجیشان آمده است، نمیروی؟ گفتم بینه چی میرم، شاید شوخی باشد، نمیگه همین حقیقتا در همونجا اشتراک میکنم. بعدا من به همونجا رفتم دیدم در حقیقتا اپای نگینه اون وقتا هنرمندان کم بودن، انگوش شمار بودن، آدما آرزو میکردن که این همین استادای بزرگ از نزدیک ببینن. بازی خیال میکنم که خیلی صفحه‌شان زیاد است. بعد من رفتم راست گپ همونجا در کت شادروان نگینه را نشستگی بودن. خیلی من خوردکه بودم اون زمان. بعد همون پس کت از این پر نگاه میکنم، از اون پر نگاه میکنم. بعدا اپا فکر کردن که من یکم همون مهمان یا که یکم کارکنی همون خاندان هستم. گفتن این چه بیار، همین یک چاینینگ. من گفتن نه با چای بیار. من خودم همسایگی در زندگی کی میکردم، مالش گفتم از شادی رفتم و یک نباچه چی گفتم برای پیش اپا من برم. بعد بردم گفتم اپا یک چی گویم، گفتن مرحمت بگو. گفتم من همین سرودخوانی شما وقتی که با واسطه تلویزیون میبینم همه کارو میمونم،
ана ҳамун сурудро тамошо мекунам, бо суханҳояшро менависам, худам замзама мекунам. Эхи бошад бачаам то набошам истеъдод дорӣ. баъдан гуфтам як бор садои маро мешунавед ки ман ҳамин ҳунарнамоӣ карда метавонам, истеъдод дорам. апа дар он замон эстубестам накарда маро ба воситаи ҳамун асбобҳои мусиқӣ микрофон даъват карданд. дасту поям хеле меларзад, наметавонам чихел баромад кунам. халоса баъд гуфтам апа охи ман метарсам, наметавонам чихел кунам, якум бор охи ман дар байни мардум, дар байни гуфтан агар ҳунарманд бошӣ, ҳунарманд мардум агар аслӣ бошад, ҳамон дар қалбаш бошад, вай ба як табақа мехонад, не ки ман ҳоз дар назди ту мехонӣ. хулосаи гап ман 4 мисра хондам аз сурудои апа. баъдан гуфтан бачам ба шумо садо ҳасту, каме кор кардан дар кор аст. баъд аз ҳамун рӯз мо кати апа рафту омад кардем. мақсад ба хонаашон мерафтам. он замон дар ваданасоз кӯчаи, агар ҳозирам ҳамунҷа бошам, кӯчаи Гагарин ба зиндагӣ мекардам. аз хона мебаромадам, модарамро мегуфтам ки ман ба мактаб меравам. мегурехтам, ба хонаи апа мерафтам. як рӯз ҳамин хеш шуд ки дарашонро задам, ҳеҷ кас не, вай ҳавлӣ нашуд, беҳад калон буд. бо ҳамроҳи худ як аз хона апаи худро бурда будам ки ту пушти манро дар назди модар мегирӣ. баъдан ҳамунҷа рафтем ки апа хоб будаям, баромадан. баъд гуфтам апа ҳамин шумо ваъда додем ки ман туро меомӯзонам ба ҳамин касб, ба ҳамин, гуфтам ҳамин соҳа ҳастам. саломат бошед. ман мехоҳам ки ана ҳамон 4 мисра ё ки 8 мисра суруди Шодравонро замзама мекардед. майлаш, чаро не. ман як чӣ гуфтанӣ ҳастам, ба устод ҳеҷ кас намебарояд. шояд ман ними ҳунари онро ба шунаванда бинанда расонида натавонам, лекин ҳар чӣ ки аз худам аст пешниҳод мекунам. марҳамат, саломат. як даста гулум дар раҳи файзободае, ой файзободае, ҷон мурғи дили ман ҳамеша дар фарёдае, ҷон мурғи дили ман ҳамеша дар фарёдае, ҳой ёрум инҷа бошад суҳбатом ободае, суҳбатом ободае, ҷон ёрум рафтае нисфи умрум барбодае, ҷон ёрум рафтае нисфи умрум барбодае. зинда саломат бошед. клип пешниҳод кардастен? барои чи клип шумо тайёр намекунед баҳри мухлисони худ? аз чӣ танқисӣ мекашед оид ба тайёр кардани клип? агар хато накунам, дар ҳама кор, дар ҳама соҳа барои як корро пеш бурдан маблағ дар кор аст. бале, дуруст. азбаски ман ҳунарро нав сар кардам, нав эҷодро ба пеш бурда истодам, каме душвора нисбати ҳамин маблағ. не ки ман кӯшиш мекунам ки чизе ҳаст ба меҳнати худам онро ба даст орам. дар филармония бачагона ба ҳайси муаллима кор мекунам, боз дар ансамбли сомон ба ҳайси солист кор мекунам. бо кӯшиш мекунам ки ба тӯйҳо иштирок кунаму хизмати мардумро кунам. иншоалло мегӯям ба ҳар коре ҳиммат баста гардад, агар хоре бувад гулдаста гардад. ман кӯшиш мекунам ки ба меҳнати худам соҳиби ами мавқеи номи худам бигардам. саломат бошед. та ҳозир ягон спонсор пайдо нашуд барои ана ҳамин пешрафти кори худатон, ки қабул надоред ё ки пешниҳод накардан? ташаккури зиёд. пешниҳодҳо зиёд буданд. дар як замоне зиндагӣ кардистаем. айни замон худамон дар як замоне зиндагӣ мекунем ки ин ҷои пӯшидааш нест. ҳама касе ки бо ту ҳамкорӣ мекунад ё ки аз ту ба ту кӯмак мекунанд, он кӯмаку он ҳамкориҳо беҷавоб нестанд. чизе аз ту мехоҳанд. ин ҷои пӯшидааш нест. аз ин сабаб азбаски ман зан ҳастам, азбаски ман мехоҳам ки дар ҷодаи санъат бо меҳнати худам бароям, ман ба ин хел чизо дода намешавам. саломат бошед. дар ҳақиқатан шумо дуруст қайд кардед. пешниҳод кардед ягон нафаре ки барои тайёр кардани клипи шуморо ёрдам диҳад ё ки ана спонсоре ки барои шумо пешниҳод кардан, шумо ягон хоҳиш карда будед барои пешрафти кори шумо ки аз шумо чунин хостанд? бале, ин гуна чизҳо бисёр буданд. ман пешниҳод мекардам, мехостам ки мақсад суруди нав омода кардам, мехоҳам ҳаминро клип кунам. азбаски ки айни замон гуфта истодам ку сайтҳои иҷтимоӣ зиёд шудаанд, ба воситаи инстаграм, ба воситаи ютуб ва ҳамин хел телеграм бо
одам пештар меравад. аз ин сабаб бояд ман клип кунам, клипҳоям зиёд бошад ки барое ки мардум бисёр боз бифаҳманд, шинохта шавад ки боз ман ба саҳна баргаштам. аз ин рӯ ман ба чанд кас ҳаме хел вохӯрдам барои омода кардани клип. онҳо чанд пешниҳодҳое карданд, ман қабул накардам. ба он чизе ки зури ман мерасид ман пешниҳод кардам, онҳо рад карданд. аз ин сабаб дигар чизҳо хостам, ман накардам. чунки мо зан худамон як шахсе ҳастем ки бояд дар кадом ҳолате бошем шаношарави зании худро бидонем. вақте ки мо барои як клип ё ки барои як чизи ночиз қадри худро ки паст кардем, мо дар пеши нафарони дигар не, мо дар пеши худамон уже яъне бахши қадри худро гум мекунем. яъне он чизе ки мо синқад мехостем, он чизе ки худро идеал мешумурдем, он чизе ки бо дили пур суҳбат мекардем, хиёл мекунам баъди ин корҳо одам ин хел намешавад. من یک سخن میگویم نفری که هنر دارد استعداد دارد کس دیگر هنرش رو گرفته نمیتواند. بله کس دیگر استعداد اون رو گرفته نمیتواند. امروز هست یا فردا هست مردم دوباره او رو قبول میکنند. درست. اون چیزی که از شما هست این از خود شماست و او را خداوند برای شما داده است. بله گپتان درست است. و من امروز کوشش میکنم. من هم سالهایی که استودنت بودم در کورس یکم میخوندم، وقتی با من برنامه تشکیل کردن از سفینه از شبکه‌های دیگر، همون برنامه اگر در سایت های اجتماعی باشه من همونجا گفته بودم که من میخوام صنعتکار شوم که بعدی من نام من در تاجیکستان در وطن عزیز بماند. از همین خیلی صنعتکارا میخواستم. زندگی پستی بلندی دارد. باید ما به هر یک چیزی که زندگی پستیار وقتی که ما میغلطیم با ما آموزگار میشه. یعنی کتاب زندگی هر یک شخص انمو شکستن ها انمو غلطیدن ها هستن که امروز او میتونن با دل پر با قدم های استوار باز به پیش حرکت کنند. مدام از شخصی خود حرف نزدید، شما آیله‌دار هستید یا اینکه نه؟ تشکر زیاد. بله آیله‌دار هستم. خوب میگفتید که در آخر چی گفتنی ها دارید؟ تشکر زیاد. در آخر گفتنی هستم که من شکرانه میکنم که در چنین وطن عزیز و محبوب زندگی میکنم، در چنین وطن صلح و امانی که هر یک قدمی ما میگذاریم تمام زیبایی این کشور رو میبینیم. دل ما دوباره جوش میزند و سرود ایجاد کردن و زندگی برپا کردن که ما اینقدر وطن زیبا و محبوب داریم. تشکر زیاد با پیشوای ملت، پیشوای معظم امام علی رحمان محترم رستم امام علی که ما امروز با دستگیری آنها با نوگانی های آنها با دلمان با زندگی جوش میزند و گفتنی آن را دارم در نفرانی که امروز ما را تماشا میکنند از کانال فرهناز لایف. ما صنعتکارها، ما هنرمندا برای شما سرود ایجاد میکنیم، برای شما مهنت میکنیم. ما هنرمندا با شما زنده هستیم. ما نان خلق را میخوریم، زندگی پیش میبریم. و باز گفتنی هستم که هنرمند معنا یگام تاش در سختی یا اینکه در ضیقی مردم نیستند. آنها در میخوان که در خانه هر یک شما خرسندی شود و آنها را در توی و شادی شما خدمت کنند. یک بار دیگه از همه‌تون خواهش میکنم اگر دشوار نباشد مرحمت به کانال اینستاگرام من درآیید، ابونه شوید و تا بازدید سرودها و کلیپ های خود را پیشکش شما عزیزان دلم میگردانم. سلامت باشین. تشکر زیاد. تشکر زیاد. یک بار دیگر خوش آمدید در برنامه ما. نقشه های آینده شما من میدونم که نیک است و خدا کند که سرودهای نو، کلیپ های نو را بهر مخلصان خویش ان شاء الله پیشنهاد کند. تشکر زیاد. یک بار دیگر خوش آمدید. سلامت باشید. دوستان عزیز، آن کسانی که من فکر میکنم که مدینه رو نشناختند بعد از تماشای برنامه باور دارم که همه شما میشناسید و مخلصش میشوید. باور میکنم در همین برنامه من پورا یاد کردم شد روان نگینه رو پورا یادشان بخیر باد. تا برنامه های دیگر دوستان عزیز خیر.